كنتم مساء الخير عليكم. ساعة راهي الوحدة على جو راديو، معاكم يونس على المباشر من برنامج الانترفيو اللي يجيكم كل يوم، كل أيام الأسبوع من الحد للخميس أبار نهار ثلاثة هذيك نستعفوا فيها. المهم رانا مع منير جبري في الإخراج، ومعنا ضيف في هذه بداية الأسبوع، والضيف تاعنا اليوم حابين نحكوا معاه حول فضاءات الكووركينج سبيس. هي فضاءات اللي يكونوا فيها مجموعة من الشركات اللي عندهم امتيازات داخل الفضاءات، وهذه الامتيازات تختلف من فضاء لآخر. فمعايا سارة داودي، مرحبا بك سارة داودي، مديرة شركة لابول سبيس. مساء الخير عليكم. صافا لاباس؟ صافا تري بيان. يعطيك الصحة اللي جيتي. فقط الميكرو قربي شوية باش نسمعوك ان بو بلوز اليز. وي هكذا نسمع فيك. دونك مرحبا بك سارة داودي. كي نحكوا على لابول سبيس، لابول سبيس هو فضاء للعمل المشترك. ف سارة داودي لو كان تقدر تعطي ليهم ديفينيسيون تاع الكووركينج سبيس وشنو هو؟ Alors le coworking space هما مساحات عمل مشترك. Oui. دونك سي فضاء تاع عمل يكون مشترك لعدة شركات ولا عدة عمال، c'est-à-dire des professionnels dans des domaines différents. Donc يكون soit des entreprises ou là des freelances par exemple. اللي يخدموا في نفس الفضاء واللي يشتركوا مثلا اللي يشتركوا في بعض الامتيازات اللي يكونوا داخل كووركينج سبيس في الجزائر العاصمة. هنا شحال كاين كووركينج سبيس؟ Alors كاين با بلوس ما تفوتش 10. ما يفوتوش 10. اوكي. بون يدو افوار انا اللي نعرفهم كي نحسبوا لابول سبيس كاين بالك 5 6. انت من بين هاد الفضاءات اللي كاينه في الجزائر العاصمه. سي سا. على المستوى الوطني في رايك شحال كاين؟ Alors كاين Innovaco sur Sétif. Oui. كاين d'ailleurs c'est le seul espace في l'est. Oui. كاين نيوا في وهران. Oui. كاين كريا ارينا في بليده. نعم. نحيوهم. et كاين في مديه نولاب. داكور. Donc il y en a 4 autres sur دونك على المستوى الوطني ما كاينش اكثر من 20. ما يفوتوش 20. فوالا اوني داكور سور لو شيفر. مي صح. ساره وشنو هو الفائده تاع كووركينج سبيس؟ انا عندي شركه صغيره، وفاش راح نستفاد من كووركينج سبيس؟ alors حنايا رانا مساحه عمل مشترك دونك كووركينج سبيس اي بيبينيير دونتربريز. داكور. ça veut dire que عندك فضاء لتحت وين يكونوا دي بروفيسيونيل يجوا يخدموا ensemble. d'accord donc ils ont un espace de travail. منين جات انا يعني شخصيا منين جات الفكره هذه، انا بكري كنت في لا كومونيكاسيون، كنت نخدم بزاف مع الناس اللي كانوا اون فريلانس داكور اللي ما عندهمش مكتب. اوكي. ما عندهمش وين يخدموا، ما يخدموا في الدار. اوكي. دوكو كي تكون تخدم في الدار ما عندكش لا ميم موتيفاسيون، ما عندكش لو ميم روندو، لا ميم برودكتيفيتي كي تخدم مع الناس دي بروفيسيونيل. دونك قلت علاش نو با نديرو ان اسباس. Voilà. Donc ça a existé, mais là j'ai vu que ça existait ailleurs. Donc ça c'est le coworking space. C'est un espace de travail partagé où il y a des professionnels de différents domaines يخدموا pour la journée, pour le mois, pour la semaine. C'est des abonnements libres. La pépinière d'entreprise, on est une structure d'accompagnement à l'hébergement et à la création d'entreprise. Donc non seulement qu'il y a une شركات ناشئة ولا مصغرة اللي يكريو لنا، ou en même temps on les accompagne في la création تاع le projet تاعهم ونتبعوهم au quotidien pour qu'ils puissent réussir في البروجي. داكور. دونك انا شركه ناشئه صراحه عندي فكره. ناشئه ولا مصغره؟ جوستومون ماك نحكوا على الفرق بين شركه مصغره وشركه ناشئه. pour voir si vous allez me poser la question. جوستومون on va la poser. هذا جست لو ديبيو تاع الانترفيو. مي صار دوك انا عندي شركه ناشئه وما عنديش بالك اسي دو مويان باش اني نكري مكتب ونجهز المكتب وندير لي سيرفيس اللي يمشوا مع مكتب في اي مجال معين. فمثلا pour le lancement d'une société واحد يكون مستقل بحد ذاته، لو بودجي شحال راه ابوبري؟ Alors حنا عندنا بين لو لواي وبين حنا 3 فورمول في لا بيبينيير. نو ماشي على لا فورمول تاع لابول سبيس، يعني نحكي باغ اكزومبل واحد حاب يفتح شركه à l'extérieur. شحال تقابل؟ ديجا لازم on va partir minimum un petit appartement, on va même pas parler de locaux commerciaux parce que راليين. Un petit appartement هكذاك بالك
راك رايح طيح مي فريمون Mhm. شفت في حومه بحره ايوا فوالا. اهي On va parler de 40 000. Allez, 40000 معليش. دينار اوكي 30 000. هيا 30000 دينار كي نضربوها هاد في في 12 ديجا. في 12 ديجا قبل ما تبدا راك في موان 40 مليون راك في موان بزاف. اوكي دونك 40 مليون العام Après, بلوس va التجهيز falloir. تاعو Ouais, voilà. Donc il faut compter. انفستيسمون تاع 1 مليون دينار 1 million de dinars. صح 100 مليون Minimum. سنتيم Hein, on parle Minimum. minimum. وسا ديبون النوع تاع الاكتيفيتي Après, il faut pas que tu تنسى les charges. Donc عندك électricité, عندك الماء, عندك داكور le ménage à part si D'accord. تحب تنقي mais généralement ما كاين اللي ما عندكش وقت. يحبوش ينقوا Voilà. كي تكون par exemple نتايا رايح تكري ان بيرو راك تبدا صافيك راك رايح تخرج دي مارشي بيان سور صافيك كي تخرج ما كان حتى واحد في البيرو بيان سور صافيك لو كان يجيك ان كليون بوتونسيال ما كان حتى واحد اكزاكتومون يستقبلو. اكزاكتومون اكزاكتومون Donc il va falloir recruter quelqu'un qui soit dans le اللي bureau. يستقبل داكور Donc là on est en train de parler déjà de deux salaires دو سالير avec دو les charges سالير تاعهم. نقولوا 50000 دينار Déjà pour كي chaque تقرا هكذا تفشل. داكور ديجا هكذا عندي ان انفستيسمون اللي اون فادي 300 مليون سنتيم في العام باش نقلع صح دونك هاد 300 مليون سنتيم الكووركينغ سبيس يمد لك الفرصه باش انك تخدم تستقبل تلقى النقاء وتلقى كاع لي سيرفيس على لا ب- كونيكسيون باشتراك معين اكزاكتومون. صح بالاشتراك شحال احنا عندنا ولا عندكم في لابيل سبيس alors احنا عندنا 3 فورمول تاع الاشتراك عندنا 20000 25000 et 30000 25000 30000 داكور d'accord اوكي في الشهر. On est les seuls à faire le paiement mensuel donc تخلص بالشهر. بشهر داكور Voilà. وي عندنا une clause de résiliation داكور avec 2 mois avec un préavis. 2 مهم. mois de préavis. Pourquoi donner la clause de résiliation? Parce que remarquez بلي كاين ماشي كاع شركات اللي يمشوا. ماشي كاع شركات يمشوا مي انا كي نشوف لو شيفر باغ اكزومبل 30000 دينار كي نحكوا بالعام عندي 40 مليون سنتيم تقريبا اللي نقدر ننفستيها مي نستفاد في المقابل Justement. بعدة خدمات 40 مليون سنتيم كي نقارنوها مع اي واحد يحب يقلع ويبدا شركته ب 300 مليون سنتيم رانا نحكوا على عشر الميزانيه المخصصه لو كان تفتح وحدك Non, c'est au-delà de ça, c'est que Oui. حنايا في l'espace Oui. تاعنا non seulement تخلص بشهر قلت لك وعلاش كنت نهضر لك على لا ريزيلياسيون c'est-à-dire ما راكش خايف ما راكش حطيت 300 مليون وراك خايف ما تنجحش وما تريكوبيريش هذوك الدراهم مهم. مادام معك تخلص بشهر على بالك بلي à n'importe quel moment si ça marche pas تقدر تحبس ما vous allez pas perdre encore plus d'argent مهم. donc تحبس vous êtes sécurisé c'est une sécurité qui تجي في les espaces تاعنا ils sont déjà aménagés مهم. ils sont agréables c'est de Mhm. grands espaces lumineux عندك la salle de réunion qui est compris في le prix هذاك Mhm. donc عندك des forfaits تاع salle de réunion عندك ثاني la connexion ADSL مهم. عندك le nettoyage qui est fait وي عندك le téléphone Mhm. وعندك le secrétariat ça fait que quand تكون à l'extérieur il y a quelqu'un toujours qui va recevoir تري بيان les clients تاعك ولا يريبونديو لهم بالتليفون تري بيان donc ديجا راك ايكونوميزيت بزاف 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 اون بلوس كاين حاجه اللي ما تتقيمش بالدراهم يعني كل يعني حتى قضيه انه يكون فيه تبادل تاع خبرات داخل مهم. الكووركينغ سبيس مثلا كاين شركات اخرى اللي الواحد يكون في احتكاك معها يقصر معها مم. يقدر يستفاد منهم يعني الناس تستفاد مع بعضها في الفضاء هذا au-delà de ça c'est que المقاولات راهي مغامره c'est une aventure مم. ياك في الجزائر مغامره صعيبه شويه صح مغامره صعيبه شويه وي صافيك كي ديماري افيك ان ستريس هذاك تاع ليشيك تقعد غير تخمم بزاف عفايس تخمم الكرا تخمم خدامين تخمم هذه حنا كنا حابين نديروا مساحه عمل وما تخمم والو على تخمم غير بالي بروجي يفتحوا تاعك. شركه في الجزائر يتفرطوا على البكري فوالا سي اكزاكتومون يطيح لهم الشعر وي اكزاكتومون سي لو ستريس مم. دوكو حنايا اون اسيي نديروا دي فورمول وين تخمم غير على الخدمه تاعك ما تخممش ما على تخممش على حاجه واحده اخرى اون بليس في الاشتراك هذاك عندك نون سولمون قلت لك سال دو ريونيون تو سا عندك ثاني دي ريدكسيون عند دي بارتنير ستادير عندك لو كونتابل راهو باين تحب انت الكونتابل تاعك ولا تحب لو كونتابل تاعنا تاع لا بول عندك اون ريدكسيون عنده تحب ديبلاسي عندك اون ريدكسيون عند ان بارتنير تحب تبعث دي دوكيومون في اون اوت ولايه ولا اون فيل عندك دي ريدكسيون شي ان بارتنير ثاني عندك ان ديبلاسمون سور لو تيريتوار ناسيونال ولا على الانترناسيونال الخدمه عندك اون اجونس دو فواياج ثاني تاعك دي ريدكسيون تحب لا كرياسيون دو سيت ويب تو سا كيف يا ان بارتنير ça veut dire ما تقعدش تحوس على لو بون بارتنير لو بون بري طبعا اكسيتيرا تقعد تخمم غير على الخدمه تاعك بروجي تاعك وشنو هما لي بوين اللي راهم رايحين ينجحوا Du coup, on est moins stressé Ah oui, on est في accompagné. un coworking space.
صح لو يكون فيه مثلا داخل كووركينغ سبيس تكون منافسه بين شركتين كيفاش تعاملوا مع هذه القضيه حنايا من الاول نقولوا لهم بلي كاين اون انتربريز داكور كاين اون انتربريز كي في لا ميم شوز مهم. ابري اختيار له ما يحب يقعد في ليسباس مهم. ولا ما يحبش ما الاختيار كاينش ريسك ديسبيوناج سي سون شوا سي سون D'accord. شوا نو اون بريفيان وي ابري لي جون سي ا او دو لو كان يقعدوا كيما كاين دي دومين وين نشوفوا بالك دي كونكورون كيما مهم. حنايا باغ اكزومبل مساحات مشتركه العمل كاين مساحات واحده اخرى كاين مهم. دوطرز اسباس دو كووركينغ مي موا جو لي كونسيدير با كوم دي كونكورون مهم. او كونترير بلوسك رانا 5 مهم. ولا 6 في الجي مهم. تسمى انا كي راني كومبلي مهم. يولوا دي بارتنير نبعد Bien sûr, et bien sûr, inversement. bien Donc, sûr. il y a des domaines où on ne peut pas se considérer comme des concurrents, mais peut-être لو كان par exemple تكون منافسة في دومين واحد مهم. يحكموا لا سال دو ريونيون D'accord. يبريف يدبريف et ils évitent شحال طاقة استيعاب لا بول سبيس؟ Là, on peut recevoir en domiciliation, نعم. on peut recevoir environ une vingtaine d'entreprises. داكور. Voilà. اوكي هل 20 مؤسسة انتم كنموذج اقتصادي مهم. كم موديل ايكونوميك هل قادرين تغطوا تكاليف الاستثمار اللي درتوه؟ Alors, حنايا لازم نفهموا باللي la domiciliation, elle n'est pas faite pour gagner de l'argent. مهم. C'est pour couvrir pratiquement les charges. Mhm. Là, on a d'autres activités à côté. Donc, il y a les formations, par exemple, مهم. les programmes d'accompagnement. D'ailleurs, il y en a un qui commence à la fin du mois, c'est StartBiz. C'est un programme d'accompagnement à la création d'entreprises. مهم. C'est une formation aussi, c'est du coaching. نعم. Kain Tanik, la location à les salles de réunion et de conférences. Donc, il y a d'autres sources de rentrée. Mais bien. vraiment, la domiciliation, c'était pour venir en aide aux jeunes entreprises داكور. et éventuellement pour couvrir les charges. Mais D'accord. c'est pas le plus gros de notre business. دونك لا بول سبيس ولا اي فضاء للعمل المشترك ما يعتمدش فقط على ايواء لو كان يعتمد غير على هذه الشركة، اجونس نعم. ايموبيليير تو سامبلومون. فوالا il a qu'à louer Tout simplement. des appartements. دونك كاين خدمات اخرى اللي ترافق Oui, الاخرى. bah oui, c'est Mhm. très important. Mhm. لازم يكونوا خدمات واحد اخرين باسكو لو كان تعتمد غير على la domiciliation, مهم. c'est impossible que le projet ta coworking يقدر يكون rentable. تخي بيان. هل كاين يعني منافسه بين فضاءات العمل المشتركه في الجزائر في العاصمه هنا؟ منافسه كاين في لي سيرفيس. مهم. انا وعلاش جيم بيان هذا لو دومين سي كيما قلت لك pour nous on n'a pas de concurrents, on a des partenaires. مهم. سي بيان نروحوا نشوفوا واش راهم يديروا حنا نحبوا نديروا خير وهما يحبوا يديروا خير مهم. اكسيتيرا كاين اون كونكورونس بوزيتيف نعم. داكور مي وي كاين منافسه بيان سور في لي سيرفيس ايفيدامون مهم. وهل كاين ضرب تحت الحزام كما يقولوا؟ sûrement je sais pas في اي منافسه بيان سور كاين سي نورمال نو مي كما- بور نعم. لانستون ما كاش. شفناش صح الجزائر في سنه 2020 تقريبا عرفت مصطلحات جديده اللي دخلت هكذا الفضاء العام ستارت اب شركات مهم. ناشئه شركات صغيره حتى وين كان هذا الكونسيبت من قبل مهم. اتخافيغ لونساج مي اليوم كاين وزاره مخصصه ل الوزير المنتدب. الوزير المنتدب يعني مهم. وزاره منتدبه مخصصه للشركات الناشئه وانتم تعاملوا في هذا الفضاء وتعاملوا مع لي بارتنير هادو تعاملوا وزات اون طونك انكوباتور كيلكو باغ فاليوم هل هذا الشيء يساعدكم كاكتور في هذا المجال يساعدكم انه تكون فيه وزاره وتكون فيه استراتيجيه وطنيه واراده سياسيه باش انكم اراده سياسيه باش نتعاونكم في العمل اللي كديروا فيه. الوغ نقدر نقول لك بلي كاين انا بالنسبه ليا نقطه استفهام كبيره مهم. هي مليحه علاش باسكو كاين وزير منتدب بور شركات الناشئه نعم. وثاني نعم. للحاضنات نعم. لي انكوباتور مهم. on a deux مهم. ministres délégués. مهم. Ok. Donc هي حاجه مليحه وداروا d'ailleurs ils ont fait un événement la semaine passée où il y avait même رئيس الجمهوريه اللي كان حاضر. نعم. Ça veut dire que اليوم في 2020 le gouvernement الدولة عرفت باللي كاين دي جون محبين يكريو دي زونتربريز كاين دي ستارت اب كاين دي لينوفاسيون كاين de la technologie tout ça ou l'écosystème tel qu'il existe aujourd'hui ما يساعدهمش. نعم.
Donc c'est déjà bien, c'est une chose positive. Mhm. Donc ça reste encore flou en نعم. termes de texte, de loi. Oui. Donc je pense que d'ici la fin de l'année, c'est ce qui a été annoncé. Mhm. D'ici la fin de l'année, Icono des éclaircissements par rapport le domaine d'Yanna. Donc on espère que ça ira dans le bon sens. Très bien. قانون الشركات الناشئة راح يمد الإمكانية مثلا لبعض الشركات أنها تدي وسام الشركة الناشئة وراح يكون لها تسهيلات. فهل أنت مهم. تشوفي بأنه هذا الوسام لو لابيل هذا راح يعاون صح شركات ناشئة اللي محتاجة الدعم باش أنها تمد المزيد للمناخ الاقتصادي الجزائري؟ قلت لك par rapport le texte tel qu'il existe aujourd'hui, أنا ما عندي حتى رأي عليه pour مهم. l'instant. مهم. خاطرش مازال ما كانش لي ديتاي. مهم. يقدر يكون مليح مهم. كما يقدر يكون ماشي مليح. Ça Très bien. dépend des détails comment ils vont être. Par rapport au label ta start-up, on parle d'une entreprise qui a de moins de 8 ans, مهم. qui a moins de 250 employés, qui est innovante مهم. en tant que produit ou en tant que service. Bon. Déjà, هاد des critères مبدعة. مبدعة. سما كي نهضروا على شركة اللي عندها أقل من 8 سنين وعندها أقل من 250 عامل، مهم. كاين بزاف شركات اللي يقدروا يدخلوا في هاد لا ديفينيسيون. مهم. D'accord, في هذا التعريف. ومن بعد on parle d'innovation. لازم يكون دوكا une définition تعريف تاع l'innovation. مهم. C'est quoi l'innovation؟ مهم. ومن بعد on parle de يعني نعرفوا المعرف نزيدون Exactement. faut qu'on soit plus précis dans le texte Oui. on parle aussi de potentiel de croissance suffisamment grand. على بالنا بلي شركات ناشئة les startups في العالم يكون عندهم un potentiel de croissance élevé, c'est-à-dire supérieur للشركات classiques مصغرة. C'est ça qui les différencie, ce qu'on appelle la scalabilité. دوكا واش معناتها un potentiel de croissance suffisamment grand. لازم يكون un chiffre. Quand on parle de ce genre d'indicateurs, لازم يكونوا des indicateurs précis. Donc ça dépend, c'est pour ça que je pense pas que ce soit le texte définitif. Je pense يكونوا des détails par la suite. قوانين تنظيمية. Voilà, اللي يكونوا اللي رايحين يحدوا exactement شنو هي شركة ناشئة. بصح كيما راهي اليوم يقدروا بزاف شركات مصغرة يقدروا يدخلوا في هذه الشركات الناشئة. تري بيان. دونك ما هو الفرق بين الشركة الناشئة والشركة المصغرة، مع العلم أن الجزائر عرفت لو تيرم تاع الشركات المصغرة منذ سنوات، خاصة منذ إنشاء لونساج الصندوق الوطني لدعم لتشغيل الشباب. فيه وعليه لونساج دارت كوارث في السابق. كانوا عندنا دي شومور داو دي كريدي ولاو دي شومور انديتي. فوالا دونك on a créé des chômeurs endettés مع الوقت. لكن اليوم ما هو الفرق بين شركات ناشئة والشركات المصغرة؟ واش لازم نديروا باش ما نطيحوش في نفس المشكل تاع لونساج ونفس المشكل تاع الشركات المصغرة؟ Alors déjà الفرق اللي كاين بين اسمها déjà في العالم ما كاش تعريف exact ما يكون très très précis, mais les critères qu'on retient في la start-up هي اللي تكون عندها un produit ou un service innovant ou تكون عندها un potentiel de croissance كبير qui égale 5 à 7%. D'accord. سما تكون شركة هذا وين بدات. نعم. On appelle ça en français une jeune pousse. نعم. D'accord. بدات ومن بعد le produit تاعها tellement يكون innovant طير ça va le chiffre d'affaires يبدا يطلع. D'accord, grâce à l'économie d'échelle. D'accord. Donc, on va engranger beaucoup d'argent parce que qu'il y a bzaf la demande. D'accord. Si une entreprise ما تطلعش بلا scalabilité هذه رايحه تولي شركه مصغره، soit تموت soit تريح شركه مصغره. D'accord. Donc la différence c'est vraiment par rapport la scalabilité, d'accord, et l'innovation. هادو هما les deux critères اللي يولوا tout le temps. والشركه المصغره؟ شركة مصغرة هي شركة مصغرة normal, elle est pas forcément, c'est une PME, elle n'a pas forcément un chiffre d'affaires exponentiel. Comme قلت لك, on parle d'une croissance de 5 à 7%, c'est énorme dans une entreprise en très peu de temps. Donc شركة مصغرة هي شركة اللي لقات البرودوي تاعها ولا لو سيرفيس تاعها qui n'est pas forcément innovant et راهي تخدم. يعني نفهم كلامك بأنه الشركة الناشئة الهدف تاعها أنها تحل مشاكل اللي طارئه في المجتمع ولا في المناخ الاقتصادي. جوستومون هذا هو لو بروبليم اللي طحنا فيه في لونساج. وي سي كل شركه لازم تحل مشكل. حنا في لونساج
خلقنا شركات فقط Voilà. شركات C'est-à-dire, on s'est retrouvé avec des marchés qui sont saturés. comme Comme la La com. communication, par exemple. eh, Moi qui étais dans la communication, donc oui, la communication. En plus, قبيلة كنت تهضر على التسهيلات اللي رايحين يكونوا peut-être des subventions de l'État qui يكونوا التسهيلات. هنا الفرق سيدة أنسة سارة أنه في شركة الناشئة ديجا أصلا في الصندوق الوطني لدعم شركات الناشئة Oui, qui a été créé. voilà. الدولة تدخل بارتنير في شركات ولا الصندوق راح يدخل الصندوق ولا الدولة الصندوق اللي راح يدخل شريك في هاد الشركات Oui, c'est صندوق. وراح يكون فيه دعوة للشركات الكبيرة في الجزائر باش أنها تستثمر تحط أموال في هذا الصندوق ولا تستثمر في أفكار ناشئة أو أفكار مبدعة ف اللي تري كلار كل يوم واضح جدا انه الدوله ماهيش حابه تعاود الغلطه ولا تعاود الاخطاء تاع لونساج لانه مد فقط الدعم باش من بعدك à un moment donné même les fourgons tellement مدوا لي كريدي بور دي فورغون ولات الكورسه برخيصه على كورسه تاع طاكسي سي بور سا قلت لك لا بي ام او تكون اون بي ام او ولا تكون شركه ناشئه اسمها شركه مصغره شركه en général لازم تكون تحل مشكل وشنو هو هذاك المشكل سي جوستومون ليتود دو مارشي اللي راهي رايحه افا فوالا qui va définir المشكل هذايا. on a vu plein d'entreprises اللي داروا كانوا عندهم فكره داروا ليتود دو مارشي تاعهم شافوا باللي ما كاش لو مارشي بور هذيك الفكره ils se sont adaptés ils ont pris d'autres dispositions donc non الشركه المصغره ولا لا ستارت اب les deux sont basés sur الفكرة وشنو وحدة تكون ستارت اب تكون مبدعة وتكون عندها un potentiel de croissance rapide très très rapide d'ailleurs la start-up c'est un investissement risqué c'est pour ça que les banques généralement mais يمدوش les crédits voilà parce que elles sont à 80 on parle d'un pourcentage environ mondial 93% d'échecs oui c'est un taux d'échec très élevé 90% oui parce que l'innovation c'est risqué صح في مناخ اقتصادي اللي نعرفه في الجزائر ستان كليما ايكونوميك وين حتى واحد كي يفتح شركه مثلا تاع كاطو ممشي الكاطو يمشي ويخاف دونك باش نروح ندير شركه انوفونت وندخل فيها تكنولوجيا انا bon je ne suis pas fait pour ça باش ندير ان بيزنس مي نخاف هكذا شغل تخوفني الحاله باسكو عندي ان كليما ايكونوميك اللي يخوف دونك وراه التشجيع وراه لا موتيفاسيون باش انه الواحد يدير اون ستارت اب لا موتيفاسيون باش تكون اون ستارت اب كيما قلت لك لازم يكون ان مارشي سي تو ستادير كو لو كان انت على بالك بليك رايح تختار حاجه اللي عندك لو مارشي ديالها ستادير كاين شكون يشري عليك ينقص لك الخوف شويه نعم انا دو باز je l'avais dit plusieurs fois الجزائر ما راهيش ما تسحقش فورسيمون شركات ناشئه مبدعه pas forcément technologique très bien pas forcément des startups انا بالنسبه ليا ما ça n'engage que moi personnellement je pense que الجزائر تسحق que الشباب يخدم ويحل مشاكل ايكونوميك تاع البلاد تكون في الفلاحه تكون في لا منويزري تكون في لا بولونجري تكون في تربيه المواشي تكون في لا تكنولوجي تكون peu importe في l'industrie tant qu'une entreprise ou une personne règle un problème de l'économie algérienne مرحبا به انا هذه هي دايوغ هذه هي الفلسفه تاعي نتمنى انا شخصيا نتمنى التوفيق للاراده الرسميه من اجل ان يكون فيه شركات ناشئه لتحل المشاكل اليوم الجزائريين لكن في نفس الوقت نتمنى التوفيق حتى للسيد الوزير ياسين وليد على يعني كل الاراده اللي راهي تخليه انه يعمل اشياء ايجابيه وخاصه الملتقى اللي عملوا مؤخرا كان ملتقى ممتاز جدا لكن من جانب اخر كاين مشاكل موضوعيه مثلا في الجزائر قضيه الانترنت مثلا اليوم الجزائر عندنا مشكل كبير عندنا لو ديبي تاع الانترنت في الجزائر من بين اضعف
اضعف تدفق انترنت في العالم تقريبا اذا شفت واحد الاحصائيه مؤخرا. فاليوم c'est pas que internet hein le e-paiement par exemple. الاي بيمنت مثلا ما كاينش الاي بيمنت في الجزائر يعني تخيلي مثلا لو كاين الاي بيمنت يجينيراليز اليوم في الجزائر عدد الشركات اللي قادره surtout que المشاكل اللي نحلوهم surtout que l'internet et le e-paiement يدخل في en partie hein ماشي complètement mais يدخل en partie la scalabilité de l'entreprise. C'est-à-dire une start-up qui a un certain chiffre d'affaires, en particulier les start-up technologiques, déjà les deux outils qui sont très importants pour réaliser des chiffres d'affaires très importants aussi. Donc, le texte tel qu'il existe aujourd'hui, donc il y a une خدمة كبيرة اللي اندارت par rapport le point de la part des pouvoirs publics pour trouver une définition, etc. On le voit d'ailleurs, Yassine Walid qui reçoit les startups chaque jeudi sur le territoire national pour faire le point. Donc il y a un gros travail qui est fait derrière. Mais le texte tel qu'il existe aujourd'hui, on en tire des conclusions par rapport à ce qui va être fait. نعرفه شخصيا قبل ما يكون وزير السيد ياسين وليد ونعرف حجم الإرادة اللي تتملكه حجم يعني حجم الطموح اللي ساكن في شخص السيد ياسين وليد. لكن ربي يكون معه في نفس الوقت لأنه يخيلي بأنه كل المناخ اليوم في الجزائر المناخ الاقتصادي مناخ اقتصادي صعب ضد انه باش انك تحاول مثلا قلت له دي بي انترنت لو اي بيمنت مشاكل تاع السيوله justement الاي بيمنت vous avez pas besoin de سيوله اكزاكتومون ما تسحق سيوله دونك لا الاي بيمنت راح يحل بزاف مشاكل. هل لازم انه يجرجر ان فاردو تاع كل المشاكل يعني وزاره منتدبه هل من مهمتها انها اليوم تجرجر كل هذه المشاكل وتحاول تحل مشاكل في قطاعات متعدده مش بك في القطاعات. جو بونس كو وزير المنتدب للشركات الناشئه il va pas traîner هذاك لو فاردو بصح دوكا كي دار النص هذايا il a été accueilli par les jeunes. Il y a du concret, on commence à parler de concret. Ça donne justement, ça ouvre le débat. Oui. Donc justement, كحنايا رانا نقولوا باللي كاين لازم e-payment باش ندخلوا في هذيك لي كاركتيرستيك لازم هذه رانا justement نعاونوه باش d'autres secteurs commencent à collaborer avec lui pour régler ces problèmes-là. C'est-à-dire c'est pas à lui de porter ce fardeau-là. Exactement. Mais c'est du moment que c'est une politique nationale, c'est à tous les secteurs maintenant voilà كل القطاعات اللي يبداو يخدموا باش نحققوا هاد لو بروجي. دونك ça peut être وزير الماليه باش نحلوا هاد المشكل تاع الاي بيمنت ou bien nous dire nous faire une déclaration قال ما كاش باش حنايا نولوا نبدعوا ثاني d'autres manières de d'évoluer dans notre environnement. C'est tout parce que là معك. كان بزاف ناس عم يسناو. d'ailleurs vous avez reçu je crois la semaine passée Vandista. Oui. Voilà Amina عانت بزاف parce que احنا on la connaît, elle fait partie de la bubble family تاعنا. عانت من انقطاع الانترنت في الباك. Oui. Elle venait de se lancer, ça faisait 3 jours. Exactement. Donc voilà. هذا من بين المشاكل مثلا اليوم انقطاع الانترنت كيفاش قادرين اليوم نلقاو حلول ندعموا شركات ناشئه مع انه عندنا مشاكل très basique صراحه. Oui. très basique. Je sais pas, il faudra que ماشي ياسين وليد اللي راه مسؤول على قطاع الانترنت وانا عارف ربما هو شخصيا بالك ما يكونش راضي انه الانترنت تنقطع دوريا. لو ديبي تاع لي زوبيراتور تيليفونيك اللي كاتاستروفيك سون لي سيتي mais le fait qu'il y ait un travail من ياسين وليد في هذا المجال, c'est-à-dire avec des définitions, avec des points qui m'avaient pas que Yassine Walid, qui est Nassim Diafat, l'incubation, parce que le texte de loi comprend aussi les incubateurs, les projets innovants. Donc, il n'y a pas les détails. Peut-être que ça va justement pousser, vu l'engouement اللي كاين عند الشباب اللي سمعوا هاد le texte de loi, ça va faire bouger les autres
secteurs qui m'a le e-paiement, qui m'a comment il s'appelle les télécommunications pour améliorer justement l'écosystème. Donc là, c'est un écosystème. لازم نخدموا كاع كيف كيف. لو كان c'est une chaîne, لو كان واحد il n'est pas impliqué في هذه المهمة. نعم. Ça va tout déstabiliser. هل كان فيه مثلا لقاء ولا طلبتوا لقاء الوزارتين سواء وزارة السيد ياسين وليد ولا وزارة السيد ضيافات من أجل إعطاء مثلا تحليلكم للواقع بما أنكم راكم انتم تتعاملوا مع مباشرة مع الفاعلين في مجال لي ستارت اب هل تلاقيتوا معهم؟ Non, aujourd'hui nous on n'a pas احنا personnellement ما تلاقيناش معاهم. مي راهم ناس تاع الميدان. Donc Nassim Diafat, on est 5 sur le territoire national. Enfin, on est 5 sur Alger, enfin 6. L'incubation, il n'y en a pas beaucoup à le faire. Il y a très peu qui le font. On est 8 sur le territoire national. Donc je pense que نقدروا كاع نقعدوا في طابله واحده ونعطوا لهم في 8 المشاكل الموضوعيه en plus المشكل اللي كاين في الصيف ماهوش المشكل اللي كاين في الجي ماشي المشكل اللي كاين في وهران ماشي سما سي très important avant de compléter هاد la loi de voir l'écosystème de chaque wilaya, c'est-à-dire qu'il y a l'écosystème général تاع الجزائر مي بالك الشباب في الصيف ولا في وهران ماهمش رايحين يحتاجوا نفس الشيء كيما في الجزائر العاصمه. جو برون ان اكزومبل الكرا في الصيف ولا الكرا في العلمه ولا في وهران ماهوش نفسه كيما في الجزائر العاصمه. يا دي جون اليوم حابين في العاصمه ومرات الكرا ماهوش نفسه exactement من حي الاخر ماشي c'est pas la même chose. Donc au-delà de ça, c'est que كانوا des structures d'accompagnement sur le territoire national. On parle de pépinières d'entreprises اللي تابعين المينيستère de l'industrie مثلا. Il y en a environ 37 je crois, une trentaine sur le territoire national. Peut-être il faut se demander qu'il y a l'incubateur تاع سيدي عبد الله مثلا. جوستومون ما كاينش تخوف مثلا باش انه اليوم لانه فيه نيه من اجل بناء حاضنات وديزانكيوباتور على المستوى الوطني بالك انتم في القطاع الخاص متخوفين من انه لي زانكيوباتور بوبليك ولا الحاضنات العموميه رايحه تنقص من امكانياتكم وتنقص من جودتكم وتنقص من التنافسيه. هذا سؤال محرج شويه. معليش تفضلي. معليش je vais répondre. شغل ترونسبور بوبليك وترونسبور بريفي دونك justement je suis un acteur privé. Oui. Et normalement je vais être très très honnête معك. c'est que شركات تاع justement تاع الدوله بالك هما اللي رايحين يتخوفوا منكم منا. علاش؟ باسكو كي تقرا النص on parle de labellisation d'incubateurs privés alors qu'on a des incubateurs d'État qui existent depuis le début des années 2000. Donc ماهوش تبع هاد لي زانكوباتور ولا هاد الحاضنات ماهمش تابعين لياسين وليد ماهمش تابعين وزير الشركات الناشئه وزير المنتدب هم تابعين المينيستير de l'industrie. D'accord. Sidi Abdallah, je crois, je me rappelle plus la structure, mais c'est pas aussi le ministère de l'industrie. Peut-être qu'il لازم نديرو un diagnostic. تاع علاش هاد les structures qui existent depuis des années, اللي عندهم كاع tout ce qu'il faut, hein. Ils ont le matériel, ils ont tout ce qu'il faut. Ils ont la connexion internet. Pourquoi ça n'a pas réussi? Pourquoi ça n'a pas marché pour eux? نديرو un diagnostic ومن تما نخرجوا بنتائج باش ما نعاودوش هاد الغلطات. جنب المشاكل ما كاينش ترونسبور. واش واحد يروح سيدي عبد الله ان جون اللي ما عندوش باش يروح ديجا ما كاينش بوس ما كاينش طاكسي تقاملو غالي دونك هو حاب يديماري ديجا باش يديماري بعيد. مي سي او دولا دو سا سي حنا مثلا في لا بول حنا اون اي ان فيل وي يجونا دي étudiants وي من اليو اس تي اش بي وي يقولوا لنا فوالا عندي فكره حبيت من هكذا. نو اون ان اكتور بريفي donc le conseil certes il est gratuit mais après l'accompagnement sur plusieurs semaines ou plusieurs mois évidemment il est payant. هاد les étudiants
ما على بالهمش بلي عندهم انكوباتور داخل لونيفرسيتي تاع باب زوار. داخل الجامعه كاين داخل حاضرين. الجامعه داخل لونيفرسيتي تاع بومرداس كاين لا ميزون دو لونتربرونيا. دونك كنت باش تقترح يا ساره انه مثلا اليوم باش نديروا تعميم للحاضنات ما لازمش يكونوا بزاف، خاطرش اذا عمت خفت واذا ولات في كل دوره كاين انكوباتور ما بقى عندها حتى معنى. لكن اليوم لازم ربما نستعملوا الجامعات. On est 40 millions d'habitants. On a énormément de jeunes, un pourcentage très très élevé de jeunes. Donc كاين des régions انا صح زدت في الجزائر وكبرت في الجزائر mais je suis pas pour faire de Alger un pôle unique économique. كاين plein de villes, كاين plein de villages وين كاين des jeunes اللي عندهم des idées. وحنا الجزائر كبيره سمحنا غير نقولوا 2 millions de kilomètres carrés, mais 2 millions de kilomètres carrés c'est énorme. et واحد لازم يكون عنده بالك في القريه ديالو ولا في لي غران فيلاج يكونوا عندهم دي ستركتور يعني بالك راح يزعفوا عليا الميار. انا والله انا اللي ما راح يزعفوا عليا. انا والله شحال كاين 1400 وكذا بلديه. انا ماذا بيا مادام انه البلديات ما يدير والو هاد البلديات ما قرات البلاد نردوهم دي انكوباتور. نو جو بونس ديجا لي يونيفرسيتي ايوا صح ما يفيد والو. البلديه غير طلاطيق غير غير الا من رحم ربي. مي او موا كاين دي ستركتور في البلديات اللي دور الشباب مثلا دور الشباب قاعدين يولوا دي زانكوباتور. البلديه تقدر تخصص قاعه داخل البلديه مش عارف كاين. انا اسمح لي ما نتفقش معك في هذا. معليش تفضلي ما نتفقش معك في هذا لو بوين باسكو ديور الشباب عندهم بالك ان رول بلوس داخل في الارتستيك في الكولتوريل. سا بو اتر ان موين دو كاناليزي لي الشباب. بصح راني نهضر لك على 37 على 48 ولايه 50 58 ولايه وفي كل ولايه كاين جامعه اليوم. و براتيكمون في كل اكزاكتومون في كل ولايه كاين جامعه. دونك لازم بالك اليوم اون سو بوز لا كيسيون وعلاش لي ستوديون ما على بالهمش باللي كاين دي انكوباتور داخل الجامعات. و اسكو اي فير لو دياغنوستيك كومبروندر بوركوا et régler ça quoi. نقول لك j'ai l'impression que الطاقه تاع لي جون اليوم في الجزائر راهي في مستوى والناس اللي حكمت لسنوات بعض المرافق مازالهم في واحد لو ريتم. راهم حاكمين مرافق راهم حاكمين اماكن فقط من اجل الصالير. وما على بالهمش باللي كاين ديناميك اللي راهي تتحرك. كاين بركان تاع طاقات اللي حبيبين كاين على بالك كي تشوفي اسمحي لي كي تشوفي كاين مثلا كاين جامعات كي تقولي لي المسؤوليه لي من انه طالب ما يعرفش. المسؤوليه اللي عميد الجامعه وامين العام تاع الجامعه اللي ماهوش قادر يلحق المعلومه باللي كاين ان انكوباتور داخل الجامعه. سي ان بروبليم دو كومونيكاسيون سيرت يا ان بروبليم دو كومونيكاسيون. ابري كاين صح اللي يحكموا مرافق اللي depuis 20 ans 25 ans قاعدين. مي يانا دوتر دو لوت كوتي هادو لازم يتنحاو كاع ثاني صار. وي sûrement et après on peut pas نحيو عباد sans diagnostic sans contrôle. exactement sans حقره سورتو باش ماشي نحقروا الناس. مي يا سيدي اللي يلحق روترات يتفضل يروح روترات يا اخي. عندك شهر. نظن المشكل تاع الناس c'est plus le contrôle, c'est-à-dire on doit contrôler quand on fait des choses, quand on fait des structures. Il faut contrôler si les gens font leur travail, si la communication elle est faite, si même le texte d'ailleurs, le texte il va être fait, il y a des labels, il y a des subventions, les subventions ou là les aides de l'État ça fait que لازم نتبعوا هاد الناس باش c'est comme لازم نشوفوا la finalité le résultat. exactement ونديروا un diagnostic. ما نقدروش نديروا قرارات هكذا برك لكن نزيد نديروا واش صرا من قبل يعني. وما نظنش je pense que c'est vraiment un problème de communication. بنادم اللي يكون في ان بوست ما يقدرش يكون على بالو كاع واش كاين sur le territoire national. Mais c'est très important de faire déjà un diagnostic avant de compléter cette loi qui va sortir. وانا ما نشكش بانه ربما اللي قايمين على ملف شركه نشاف الجزائر وعلى راسها الوزاره عندها دياغنوستيك. وحنا انا ما عنديش ما على باليش انا نحكوا في المطلق انا وانتصاره لانه راكي تحطي من منطلق عندك كوركينج سبيس وانا نتحدث من منطلق صحفي مع شرح المعلومات اللي كاينين. لكن
رانا نشوفوا بانه اليوم ظلم كبير انه كاين شباب اللي حابين يخدموا حابين سي مالورو كل اليوم عندك دي جون اللي يخمم المشروع عنده مشاريع في راسه يخليها في راسه، لكن المشروع الوحيد اللي قابل للتجسيد هو مشروع الحرقه، مشروع انه يروح يقرا في ليترونجي. يعني هذه المشاريع اللي متوفره عند الشباب الجزائري، مع انه كاين امكانيات كبيره انه يفجر طاقته هنايا ويقدر يبين وش يعرف في البلاد. جي انفي دو اليوم جو سوي با داكور معاك بزاف. ماذا بيا شغل اعطي لي لونتيتاز. لونتيتاز سي كو انا مون افي سي ترو فاسيل دو دير باللي لا فوت تاع الدوله ولا لا فوت. Je pense que c'est une faute partagée, y compris les parents, y compris une éducation, y compris c'est toute une culture. D'accord. حنا والفنا malheureusement في الجزائر الدوله تمدلنا. حنا كي درنا لا بول كسرنا شحيحه. خدمت انايا براتيكمون depuis l'âge de 18 ans je travaille وكنت نقرا en même temps. وبابا توفى قبل ما ندير البروجي. à la base c'était un projet que je devais faire avec mon père. الله يرحمه. بون اون اي دو اسوسيي رياض اللي يعني نحييه. كسرنا شحيحه ماشي ابركاني. لا لا نو نو كونفلي دانتيري جوار. نو نو با دي تو. اي دو كو كسرنا شحيحه ودرنا المشروع تاعنا اللي حنايا امنا به. منين جا هذا المشروع؟ جا تاني باللي شفنا بزاف لي جون قبل ما يبداو البروجي تاعهم يقول لك وا ما نديرش باسكو لازم معرفه. صح نقولوا نتايا بصح منين جاتك هذه؟ سما درت ولحقت درت حاجز انه درت حاجز مع روحك. نو سما اسكو درت ولحقت وشفت بالليك معرفه. الان مومون لازم لك معرفه. وي نو يقول لك لا وعلاش ندير باش فهمتني. سي بور سا كو جو دي كو لا فوت elle est partagée. Oui, elle est partagée. Oui, je suis d'accord. Mais بالك احنا ردوه نقاش، لكن الشيء اللي عاشته الجزائر في سنه 2019 والحراك وكذا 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 وكذا. حنايا فتحنا كاين ناس اللي سبيس اون بلان 2 mois جو كرو 2 mois قبل الحراك. اون اي تومبي دون دو كريز. نو يعني نقول لك باللي كنحكي على بعض الوجوه اللي اي ضربة 30 سنه في المناصب تاعها في مديريات معينه في مرافق معينه، وتبان لي باللي هما كلكو بار يقاوموا التغيير، لانه انا ماذا بيا نشوف دي جون في مرافق باش يزيدوا يمدوا، وما يكفيش انه فقط تكون فيه وزارات تاع شركات ناشئه، لازم ما من تحت كاين بعض المديريات بعض المرافق، وعلى بالك واش راني نقصد في مديريات تاع وزارات مديريات دي زيبيك. سي با نورمال كو كاين ناس راهم قاعدين مسمرين وما مش حابين يتحركوا. يا سيدي فهم روحك. حركهم شكون يحركهم؟ Justement, si vous êtes dans un poste dans une entreprise, on va transposer l'économie d'un pays. Moi je pense que la gestion d'un pays et l'économie تاع بلاد راهي كيما التسيير تاع شركه برك كبيره. داكوغ. كي تكون عندك خدام صافي دي زاني هو في هذاك لو بوست وما دار والو، ما عندوش رونتابيليتي، ما عندوش برودكتيفيتي، ما عندوش دي ريزولتا بوزيتيف، ما نظنش تغارديه. تما انا mon problème c'est pas ces gens là. Moi mon problème c'est le contrôle. C'est que صح à un moment donné صح كنا عندنا مشاكل واحد اخرين في الجزائر كبار. On avait d'autres problèmes, d'autres enjeux, notamment sécuritaires, économiques, etc. On avait d'autres enjeux. Aujourd'hui, Shabab Raoula, une priorité. Donc, لازم نبدلوا les mécanismes باش نحققوا هذه الرغبة الوطنية. صافيك لازم نبدلوا les mécanismes ونديروا des mécanismes تاع الكنترول. نعطيك اكزامبل. القانون هذايا اللي خرج بالنسبة للشركات الناشئة. الشركة الناشئة باش تكون عندها لو لابيل لازم elle s'enregistre sur un portail et qu'il y a un comité national qui va décider qui est projet innovant, qui est le start-up, qui est incubateur. D'accord. Had le comité. Maintenant je sais pas, ça peut être des gens, on va prendre cet exemple-là. Il doit être contrôlé. C'est que dans tous les domaines, لازم les gens les personnes, les jeunes اللي هم رايحين يبداو في البروجي تاعهم لازم يكونوا كاع عندهم لو ميم نومبر دو شانس. فهمت الفكره تاعك. يعني اولا tout le monde soit المراقبه
مراقبه ويكونوا وثانيا المحاسبه على حسب مردوديه بيان سور لازم كاع غير نتاكي يعني راك هنا باش تخدم اكزاكتومون اذا ما خدمتش وما درتش مردوديه اكزاكتومون تفضل سي اكزاكتومون صا دونك انا ما يهمنيش هذا اللي راهو في البوست تاعو 30 سنه وما دارش وما عاونش كاين لهم 40 سنه وخدموا دونك وخدموا وعطيهم الصحه مي سايي بالك ماشي صاي بالك نسحقوه جو سي با مي ايور وي مي ايور بس حقك ايور في سي لا بيان في لا فورماسيون وي نعطيك ان اكزومبل انا اسمحي لي انا ما رانيش ناكل من حق الاطارات اللي بالك خدمت لي سنوات نو الاطار انا جو مي سي جو كاين على on va faire l'antithèse on va aller jusqu'au bout de l'antithèse هاد البنادم اللي راهو صافي 40 في هاد البوست انا راني 40 في واحد البوست هذاك البوست نكره à un moment donné à un moment donné صعب هذه même هو بالك كره بالك il voulait une promotion peut-être que ce monsieur il voulait peut-être qu'il était tellement compétent qu'il voulait une promotion qu'il n'a pas eu et du coup ولا صباح كيجي ولا شغل لاميري طارت شاب نحكي لك بالك بور لانيكدوت انا عندي صديقي يعني مون ميور امي il a fait l'ENA à un moment donné بالك حشوف الفيديو عشان نوريها له توجور نحكي عليه باسكو سي ان اكزومبل بور موا قرا في الجامعه الجزائريه قرا في المدرسه الوطنيه للاداره تخرج من المدرسه الوطنيه للاداره لقى روحو يخدم في وزاره معينه باش ما نقولش اسمها في الوزاره هذيك باك بلس 7 فوالا دونك 4 سنين بلس 3 دونك باك بلس 7 يلقى روحو يخدم في اداره اقصى ما يمكن انه يدير يحرر فقط وثائق ويخلص 34000 دينار ابخي باك بلس 7 ديجا سي اون فرستراسيون من الناحيه الماديه وفرستراسيون من الناحيه المهنيه هذا الشيء هذا ينطبق على تقريبا كل المتخرجين اللي يروحوا الادارات العموميه في نفس الوقت كاين ناس اللي قاعدين في مناصبهم لمده 20 سنه 25 سنه كي بلوك الاطارات الشابه اليوم هذا الصديق هذايا واش دار خدا قرار في حياته انه يحبس منه ويخدم راح قرا في الخارج لمده سنه عاود رجع واليوم راهو يخدم اون فادير في مولتي ناسيونال الصالير تاعو فوا اصلا نحسب فوا 7 دونك هذا منتوج تاع المدرسه الجزائريه لكن نشوفوا النهايه ça aurait pu être pire il aurait pu ne plus rentrer اكزاكتومون دونك صراحه راني نحكي على هاد الناس لو كان نهضر على بالك وعلاش نتناقش معاك سي دون لو سونس وين sans données statistiques oui sans des chiffres ما نقدروش نامبروفيزيو دي شو sans un diagnostic راهو تسيير une gestion لا جيستيون تكون ماتيماتيك صافيك نشوفوا شحال عندنا من بنادم شحال هذا البنادم الى ابورتي دو برودكتيفيتي تكون في شركه ولا تكون على مستوى الوطن ومن بعد on en tire des conclusions est-ce qu'il est bon est-ce qu'il est pas bon est-ce qu'on le rétrograde est-ce qu'il يطلع البوست اللي فوق داكور دوك انا نهضر هذا ليكزامبل تاع فوتر امي اللي تاني سي وين من حنتناقش معاك ثاني c'est que c'est un problème تاني culturel. Il y a beaucoup de jeunes قلت لك أنا بديت نخدم à 18 ans كي كملت قرايتي كنت ديجا عندي واقيلا هكذاك 5 ans d'expérience. Pourquoi j'ai fait ça أنا والديا ils étaient contre. بعدا فهمتهم قلت لهم فوالا كي تخرج من الجامعة ولا تخرج من المسيد une école de commerce لازم كي تروح تخدم يدومونديو لك l'expérience. D'accord. Donc انت قريتي ودرتي expérience. Voilà. Donc j'ai commencé les petits boulots avant. Oui, c'est bien. D'accord. Donc كاين بزاف des étudiants diplômés, bac plus 5, bac plus 6, bac plus 7. Nous, on a fait des recrutements, donc on les a vus, on les reçoit beaucoup. On a fait des tournées dans les universités. Qui a un bac plus, allez, bac plus 5, ou jamais خدمت في الدومين تاعك ما تقدرش تدخل directement un poste à responsabilité parce que أصلاً ما تعرفش. Je parle dans le domaine de la gestion par exemple. ما تقدرش تدخل directement dans une entreprise alors que ما على بالكش كيفاش تمشي شركه فهمتني ما تعرفش لي ميكانيزم تاع الشركه donc احنا ce qu'on dit aux jeunes c'est que pour mettre toutes les chances de leur côté c'est de faire des stages oui c'est pas forcément travailler ils peuvent faire des stages pendant les vacances c'est ça leur permet d'avoir des lignes supplémentaires dans leur CV. Est-ce que vous offrez des stages la bulle? Oui on en fait oui. كاين شركات اللي تحوس على دي ستاجير وانتوما تقترحوا لهم دي بروفيل؟ Oui. Très bien. Souvent. Même nous, on avait cherché à un moment des stagiaires, oui. Très bien.
ما بقاش بزاف شوف شحال راهي ما بقى 3 دقائق ولا 4 دقائق. هل اليوم في الجزائر عندنا مشكله اسمها لو ستاجير يعني ما نعرفوش نخدموا بلو ستاجير. نعطيك ان اكزومبل اسمحي لي الشركه كي تجيب ان ستاجير محسوب انا بور موا لي ماج تاع ان ستاجير همبار سيتادير يخلص ا موندغ كو ويدير اكثر من الاخر ما يخلصش فوالا ما يخلصش فوالا. اسكو كاين مشكل في اسمها ستاجير؟ كاين انا دي ستاج وين ما خلصتش باسكو لو بوت تاع هذاك لو ستاج سيتي ندي معلومه ندي معلومات على هذاك لو دومين. دونك قبلت نخدم sans être payé et de m'investir justement pour comprendre comment ça marchait. Donc بعدا ربط كل واحد واش هو حايب يدير. Il y en a qui veulent. Il y a même des stagiaires, vous leur proposez d'être payés un petit salaire et d'apprendre, vraiment d'apprendre. Très bien. qui refusent. اللي ما يقبلوش. ما حنا صارت لنا وين تقولوا فوالا عندك لو سميك عندك هادي بصح تجي كل يوم عندك لو سميك تاعك الفطور علينا c'est une bonne atmosphère etc mais تخدم ça veut dire n'expliquer لك comment on fait la chose je t'explique je te forme à هذيك la chose après نعطيك ديرها. سما لازم كي تخرج من عندنا تكون فهمت هذاك لو كونسيبت. لو بوت دو ستاجير حنا عندنا في لابول سي تدخل ستاجير تتعلم après tu évolues tu es recruté et tu évolues. Il y a un problème de stagiaire c'est que déjà واحد اللي يقرا ما يقدرش d'après ce que j'ai compris parce qu'on a été confronté à ce problème لو كان ما لحقش في العام تاعو في لافاك وين لازم يدير ستاج ما يقدرش يدي une convention de stage. Très bien. Ça fait qu'Anaya, en tant qu'entreprise, c'est un stagiaire, mais je dois le déclarer en tant qu'employé avec un salaire. Même s'il est à mi-temps, je dois le déclarer au SMIC, etc. Alors que s'il est stagiaire à l'université, il est déjà déclaré à l'université. Bah oui. Il y a une convention de stage. Donc, Hanaya, ça va encourager les entreprises à recruter des stagiaires, à avoir des stagiaires. Ils seront justement avec une sécurité sociale, ils seront assurés. في السبعينات في الستينات في الثمانينات حتى كان ثقافة يعني واحد لما يكمل قرايته يروح يدير ستاج في شركة غالبا كانت شركة عمومية. Pas forcément qu'il يكمل قرايته. Voilà. À n'importe quel moment il a envie d'apprendre. يقدر يدير ان ستاج. À condition que ça n'influe pas على قرايته. Tout simplement. Voilà. وإذا يحب يدير ستاج. نهار يومين. علاش هذه يعني ديجا نحضروا ليتيديون باش انه يشوف لانه كما قلتي العلاقات داخل المؤسسه وفي العمل هي علاقات مش معقده لكن لازم واحد يعرف مينيموم دو كولتور في الدومين تاعو. Le plus important c'est d'avoir de l'expérience, de savoir comment ça marche. Voilà. Et le plus important c'est le contrôle. Très bien. C'est le contrôle et le diagnostic. Très bien. Et d'ajuster. Peu importe قلت لك كاين واحد ماهوش في بلاصتو بوش هو يدير تما quelles sont les raisons et voilà. Très bien. سارة داودي مديرة لابول سبيس فضاء للعمل المشترك يعني كووركينج سبيس في الجزائر العاصمة. المقر جاي في المرادية كيما خالد سنتر كي تجو هابطين هكذا خالد سنتر راهو سي جوست اكوتي تلقاو لاباج فيسبوك لابول سبيس دايره راكو تعملوا اشياء ايجابيه وراكو تصوروا مع شركات ناشئه مع ريفاديك شفت بزاف فيديو دونك في 30 ثانيه نخلي الكلمه اخيره وتعطي الحوصله. Pour toute personne qui a un projet, une entreprise, déjà sur les vidéos, si vous avez une start-up, si vous êtes surtout une jeune entreprise qui vient de se lancer, venez, discutons, dirons le portrait TACOM, on va vous aider à vous faire connaître. Les autres qui ont des projets, il ne faut pas hésiter à venir poser des questions. ومرحبا بكل واحد اللي عنده فكره ولا عنده ان بروجي مشروع اللي حايب يبدا فيه ils sont tous مرحبا غير برانديفو باسكو سي توجور لو كوفيد غير برانديفو هذه صراحه والله غير استمتعت بزاف بالحوار معاك وبالنقاش معاك. درنا ان بو لا تيز لونتيتاز انصامبل في الانترفيو تاع اليوم مي حوار كان جميل جدا. نتمنى لك التوفيق نتمنى التوفيق لكل لي زانكوباتور اللي كاين اليوم في الجزائر وخاصه لك سارة داودي. نحن في الخدمه في جو راديو باريمون بور نو فوالا حنا ستارت اب نقدروا نجيو نروحوا تري بيان علينا الباربيكيو نروحوا ان شاء الله يعطيك الصحه سارة داودي. ميرسي بور لانفيتاسيون. الله يسلمك. الساعه راهي 51 دقيقه. تلقاو الفيديو اليوم عشيه في يوتيوب على 7 8 9 سا ديبون لا كونيكسيون تاع الجزائر ولا غدوه تلقاوها الفيديو ان توكا سور غدوه ان شاء الله نتلاقاو
راح نحكوا على على حقوق المستهلك، وراح يكون معنا محامي اللي هو عضو في الجمعيه الوطنيه لحمايه المستهلك. فاقعدوا معنا من هذاك الوقت، نتمنى لكم التوفيق انتم في نهاركم. مع السلامه.